هل، مون کي گوگڙوء جي ڀاڄي نه وڻندي آهي، مون کي ٻيو ڪجهه ڪري ڏجان اڄ رات جو. هاڻي ڇا ٿو ڳالهائين؟ ڏي ڏي. هي ته چئي ٿو گوگڙوء جي ڀاڄي نه کپي، مون کي ڏي. هلو. ٻڌ، گوگڙوء جي ڀاڄي ڀلي ڪجو، پر مون کي سيئل ڦلڪو گڏ کپي ۽ ان سان گڏ انب يا ته انب جي رس نه ڀلججان. ها، او مائي گاڊ، انب ته سڀ خلاص ٿي ويا آهن، هاڻي مان ڇا ڪيان؟ ها، انب خلاص ٿي ويا سڀ، هاڻي ڪيڏانهن پيڻي جي بغيچي مان پٽي اچان انب؟ هل ٺيڪ آ، ٻڌ، مان هڪڙي ماجا وٺي ٿو اچان، ان ۾ چانورن جو ٿورو اٽو وجهي ڇڏجان، رس ٺهي ويندي. ٻڌ، پهرين توکي هيڏي وڃڻو اٿئي، ان کان پوء هوڏي وڃڻو اٿئي، ان کان پوء هيڏي وڃڻو اٿئي. هر ڳالهه جو ڌيان رکڻو اٿئي، هيڏي ڪجهه نه ڪرڻو اٿئي. ڀائي، هي ڇا ٿو ڳالهائي پيو؟ مون کي ته ڪجهه خبر نٿي پئي. ها سر، سمجهي ويم سڀ. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. اري ڀائي ڪرڻو ڇا آهي؟ ڪوئي ٻڌايو ته سهي. هلو نه هتان ڀڄو نه خالي. اڙي انڪل مون کي ڏاڍو زور سان پوٽي لڳي آ مون کي وٺي هلو نه کائڻ لاء. اڙي نه نه 5 منٽ بيهه هاڻي اڃا مان ڪاڪو سان ڏسي آيم ڦل لڳا پيا آهن. بانس نه ڪڍجان نه ته هڻندومانء چنبو. مون کي ته لڳي ٿو مون کان وڌيڪ تنهنجو ٿو وهيو پيو. هيڏو هلو ٿا پيا ڪڏهوڪو. تان بانس نه ڪڍجو ڏاڍي زهريلي بانس هوندي آ تان جي. هتي جيڪي به ويٺا آهن نه سڀ بيهوش ٿي ويندا سمجهيو. اري يار اري ڪاڪو سان خالي ڪيو جلدي. اڙي جلدي هل ڪاڪو جو دروازو کليو آ وڃ. هل پٽ توکي به پوٽي لڳي ٿي نه هل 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 هلو. هي ڇورو ايڏو هيئن ڇو ٿي ويو آهي؟ دماغ وارو. نه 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 ائين ائين ائين. ايموشنل. اري ايموشنل جي مايو ٽانگو. هي ته ائين ٿو ڪري ائين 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 مٿي ۾ ڌڪ. اڇا پاڳل. ها بروبر پاڳل ٿي ويو آهي. اڄ ڏٺومانس مان هن کي اهو جنگل ۾ وڃي ڪري ڇا ڪبو آهي. لوٽو کڻي ڪري پوٽي ڪبي آ. توکي ڏاڍو ايڪسپيرينس اٿئي. الا الا تون جيڪو ڪرڻ جي سوچين ٿو نه اهو ڏاڍو خطرناڪ ڪم آ خبر اٿئي. نانگ چڪ پاوئي ته. اري نانگ جي شرير ۾ زهر ٺهڻ ئي بند ٿي ويندو اگر مون کي چڪ پاتائين نه ته. هي ڇا ٿو ڪرين پيپر ائين پڙهبو آ يا. اري پيپر ڪونه ٿو پڙهان منهن ٿو لڪايان پيو. ڇو ڀئي ڪنهن کان. اري پيپر ۾ منهنجو فوٽو ڇپجيو آ. اڇا ائين ته اها ته سٺي ڳالهه آ نه تون فيمس ٿي وئين نه. اري لاريء تي گنجون ڪڇا وڪڻندي فوٽو آ. اڇا تون گنجون ڪڇا به وڪڻندو آهين. اري اهو ئي ته منهنجو مين بزنس آ. چري لاڪ ڊائون کان پوء ايڏا گنجون ڪڇا وڪڻيا آهن چئي کڻي بس ڪر. هي ته نالو خراب نه ٿئي انهي ڪري ڪوٽ سوٽ پائي گهمندو آهيان سمجهي تون به وڪڻائجان هاڻي. بي بي ببلو اتي ڪيلا ڪنهن جا ٿا لٽڪن پيا. الو الو مان لٽڪايا هيا ڀل ٿي وئي وڃڻ ڏي نه يار. نه کيسي ۾ ڪيلو اٿئي يا. نه نه. ته پوء ڄمون اٿئي. نه نه نه. ته جيڪو اٿئي اهو ڏيکار. وٺ. اري واھ. ٺيڪ آ هل ڄمون نڪر. ٻاڦيل آمڙا ڪٿي ملندا آمڙا. آمڙا؟ ها آمڙا. ٻڌ هتان کان رائيٽ وڃ ۽ پوء گٽر ۾ ٽي دفعا جمپ ڏي سمجهي. ها ها. منهنجي لاء به کڻي اچجان ها نه.